مسيح يزارب انتهي مالتي بخال أبهلا وانجيل بزعب إسرائيل يكونن وانجيل بزعب أبراهام يكونن وانجيل بزعب بلوك ينزل له بطاطا يكونن وانجيل بزعب سماين مدرن فترة ونا يكونن وانجيل بزعب ورد بزعب كريستوس هاللويا السخاء قال السجاهو انتهي زبلة استقلت عملخ سب هو استقلت أبو دخلنا نقبلوا زي كأنه مهنيات كنتاي مسيح متحول ببيت منجست بفراس بخبري عجبه متقيل أنهم تصبيه منيرو نسوكم كاب جليلا كاب جليلا ترى متقيل كنا كاب جنجل توليدو سراب كوين سراب ترديكم الله لا يفرجن سرعتني كوين عاد أميزي سماين مدرسة فترة كوينا ندا فرنيشر كيف حق كله يخاطره كيف حق مال ودي أسيف تباهي يا سماين مدرسة دايز قبله انتهي مالتي بخال أبهلا وانجيل بزعب إسرائيل يكونن وانجيل بزعب أبراهام يكونن وانجيل بزعب بلوك ينزل له بطاطا يكونن وانجيل بزعب سماين مدرن فترة ونا يكونن وانجيل بزعب ورد بزعب كريستوس هاللويا كبر نقول تايهون سلازم تحفت خلنا بكلنا خلنا نسمع خلنا كم بيريا السبات انت خون كورالنا بالحتى نهات كوينا علت بزعب كريستوس كم زارب كن مرمر إنا نمهار زلنا زتمرت الزمالتي أوكي سلازي كم أنتو خوينو توليلنا لو ما عندنا بزن زرارة وحساب كن كيد كلنا توليلنا زفترة مراف حدا تنكف كنا برينا مخنياتهم كاب زفترة حدا هنوت أي كألنا بايزي بتصح ريش سخون رديت هسه لزلبو خقول فخا أيد لهون أنا مخنياتهم تردوا وصل زلكم كسجروا أيد لهون سلازي أبزفترة مراف حدا زلوا قال انت إزبل اتناي مجمر يا أجزابير سماين بمجمر تا أجزابير سماين بدر انتهي قبر إزبل فترة زبل زلوا نايهيبرو قال بايزوي سماي أيكون زبل سمايات يزبل اللهم صاي انتهي يزبل سمايات يزبل أجزابير فترة يزبل السمايات زبلوا زلوا جن انتهي وكيلي انتهي الكمني بزعبة أب سماي زلوا فترات وكيلي حجي سمعني أجزابير سمايات مسفترة سمايات كم زنوري إزلنا بادو ميدا ويكا أقول يكون سمايات أب سمايات فترات هاللو أب سمايات بلانيتات هاللو مهوارات هاللو أب سمايات كابتم زلو بلانيتات ساينتيست بس يحمم زلو ببزح شعوط هاللو زي بس حمم نقول كتم زبط حمم شمنت بلانيتات هاللو أتم شمنت بلانيتات كأب سمايات فترة مجزابير سمعني بتعميز قرمكم بايزوي هجي سام مدرن حين كتودا دربون كلهم كم تباهيل سلز قمة أب ساينس وتماهرين 150 جيزة كاب مدر عفني تبلت هاي كم زغنة تفضلهم مدركوا بطعمكم يعني شتى أفتازنا أسد بلانيت يعني نحن نزلنا إذا مدر ريخات تقرم يخامش إذا مدر ريخات تقرم ليه تقرم تدرنا عندها كتدرنا كل خان تأخذ تدنقن بتا مدر زي كونس نتا مدر بزفات أرات العبي عملا خاتنا هاللويا نسونات كأبوي كتبر نيسس يقول يزير فازر بعد هفتان بالس أجان ندنا سلامتي ندنا قيامش زغول هفتنا تويو إذا كلنا مخاين ناتوين إذا كل فوقاتنا تويل كتدنا مش نتفوقات يكون كتدنا غزلها نتفوق بعد البيت زم تصبي حتى دنا زسم نزز مدرن سماين كنري خلنا أنا مجمرة سمايات خلنا نقرأكم دليل زلهم عدي كاب مدر حليفنا وزع سمايتنا خلنا زار دليل زلهم سمايات كتري وخلهم أب سمايات جنا ساينتيستوش زي بتحوم بزحات بلانيت بشحات قصور بلانيت هتالو قلت هاي بارا نزز خون حدا مجلس أب إيوب مصحف معرف 30 شمون تنزل حساب حنت نطبخ نقرأكم أن إيوب كزارب خلوك زي أبهر أنا سي إذا كل فترات كفتر كلهم السخاس أبين يركايلو مش أبي إخواني الكاسك تعال سبعين تكون كايلو سبعين تكون كمال تنامر تمسير كبرني يسوع amazing يبايزوا بزعبان إجزابي فتعرين نتن لوعلاو نتن حيال نتن كبر نتن جنان نتن ززارب قاليو إيوب معرف سلام شو متن إجزابي رن إيوب نحدا والكسب يزمل له صلوا نجرن أبتوش تري ونجر بزعبا فترات يكون تريو بزعبا فترات تري خلهم زفترات كدقم كله مالتي بايزوا زفترات كبرها خلو إيوب معرف سلام شو متن معرف سلام تسعة معرف أربعة كل تنتبايل سوا زفترة معرف حادن معرف كلتن كبره راه خلو أبي خطرهم أبي يوم معرف سلام شمنتن نمنكم اللي صار خلون يوم انتهي لهم اللي صار خلو بزرزر زفترة فترة راي كنقرأ جميل إذا يوم كفترة كله نسخة أبي نير كايو هاللويا نمتى كم تقولون تفضليهم أبل على جزء أبي رسل زوجر مرة أبل علي أبي النتو نقص زخونا نجروس اللي زي تمالئه تعنقص اللي زي تمالئه نبرتوس اللي استبتاتنا دقوس اللي زمتوه أب عين عمله زك قليل كوي مخنياتهم جزء أبي رأس فقير رسل زمن هاللويا لما أنا خنقرأكم جزء أبي هير هاللويا زوجرهم كلهم نجارات انتهى هاليوم لول زخونا جزء أبي حيال النذكر دوكم كله توم نجارات بعطفهم النسيم هاللويا praise God
أنا عندي زفترات كتصنع حلو زبره اللي زلوا برهان نايك زيابير حيال الناس يكبرني يزيون ناتنا خان اشتي مخان أبيت زيابير ناي سماين مدرن ريقة أوكي سماين مدرن كزرقة حلو زيابير كم بس عفوا زار كله تايم السمايات سيلو مش بمنتاي زرقة حلو زلكعة بس بزي أزلكعة ما نتقول اللهم زي زي بيتروزي أتريوا لهم زي أجر لك عزل لهم سمايات مدرن أب عينك زيابير كم زي عين تلك عنزل لوا أحزاب كأيلو حنت تب زبالة ماي أبي كم زل لايلو أبوش تعترو خمس ودق تبتها أحزاب كوي اللهم زي كبرني يا سيون زيابير وعيننا خفت هاللويا أكن بزخونو نجارات زي ربحو نجارات كو يتلقول أملاخ ميسن قبر زلنا خوي يسمع عنه ربع يزوي أبز مدر بزبلع بزستة ببروسس بحذر بقلمله تعبي زيابير كي قلت أنا مغنياتهم عبيت نجارات كين رأي زخونة لمثالي رأيو بتعامي عبي نجار أنا نخيري زي حنت تصبعت ترى عيني كم تجارات فلت أديهم عبي سماي نخيري سي كم زي أجيرن تقريبا إذا تصبعتين إيش تتصبعتي تعبي سماي أتجاردني إذا زنا أسات كأن زخونة أبي وتنا زفت أنا حطوتات نت اللؤر زخونة حيال زخونة زيابير هاللويا كي جاردنا زخلت مرتين أنا مهار زلنا مالت برايز جاد نسخ أنا إجزابير إلتفترو إتزفت أنا حيال أملاخ إجزابير سلزي أبزخن رخلنا تازر الأخوان جرن تايلا سمايات فتير إجزابير تبل حساب الله مخنياتهم قبض بالكم نايجري نايهبروك قال بتعمي بتخكر زبرها رسول زغون نايتقرني أنا محارني عن سماء إلو مش إجزابير مجمرتها سماء مدر فترة ديلو قلنا نايهبروك قال كم بقولهم دايجي مسخاتهم كابت روت وورد يوم كتمهار زلكم كتمهار قولهم ده أنتم تقولوا سمايات يزبلوا سمايات انتيلو تنري أزلنا سماي كالة بزح فترات كم زلوا أندرستاند نجبر لنا مالتي توم كالة بلانيتات كم زلوا مالتي زي ترى بعيني ساينتيست زي بتصحوهم نحن زبط احنا يوم بصحف تتصحفنا بعد بيزنا قرنا هاللويا صاق جابي بعد زردنا مالتي سلزي كاب ساينتيستوش زبلت ردي تاب تشركي زلوا مالتي هاللويا كبرني السيون كم حد عبي ناي عبيت يونيفرسيتي زمهار حدا زي حدا نقولكم دي حدا بروفيسور ناي يونيفرسيتي ممهري ترى خيمنا ديسكاس ندا قبرنا بقى يعطاشمنا بالإزار بقى فلات إيلي إذا أمن قلمل لك مش تعشمونا قبره نحنا خمسة يقول زخون حيمانة نهات غير إذا حسبنا نيرو دحري أفنا خفيتنا خن الزلارة كنجمر كلنا سنبيدو مالتي أبي ختم هيركايل هاللويا أبي يونيفرسيتي ختم هيركا مالتي كوي أنا أبسما يونيفرسيتي ختم هير هاللويا church ناي سما يونيفرسيتي كبرني يزيون اللهم زين قويتاي بارخ مخنياتهم ناي سما يتشر نسانا سلزر مالتي التيشر كأ منفس كوبسي بحال كابي بتخاف سماعي بتي ده سواء زي تمهارو سبات مدرز نبرو دك أمزابر تريهم كلهم زي تمهارو سبات يوم نيرهم قليلا أمز عبيو سبات نيرهم أبي يرسالين تزي كوين سبات أب قليلا هم مهورات قوني يكونن نجرجنا كل زمهرن كل فلات زغورن أوش تغنيرو وده بال سلز استمرت خابير خبيهم كابي أنت يومه إلهم كجرهم خلوا تريهم نبنت بكم لسكم كلهم أنت أيتوانا نجري church is wisdom زي إذا تبابات زي أب منفس عالم زلوا نحلكنا النسلت أنا نختفلت مالتي ويك أختفلت مالتي نتشارج استوهابت تباباتن مستوعلاتن فلتاتن تجري زلوا التحدث تجري زلوا أب قال فلتت قال أبز مصحف كرسنا تقوم زلوا لوجوس زبل مالتي أبز لوجوس بهالقال كا ريماز بهالبرهان هالو مالتي سلت غبز بالكم سمايات زبلوا نجر انتهي لو بناي هيبروك قال كم بقولكم براشيت براه إلهيم إت أشناهم بيتا أريد سيبل بيتا أريد لسه يكونون زارب زلوا هبرونيا هاللويا آمين كي تقول فريز هاللويا خينو بل مالتي هبرونيا إت زاريبه نه هبرو قال مالتيو إذا مالتك أنت هاي مالتي أملاخ بمجمرتا سماياتن تاين مدرن تاي جبرة فترة مالتي إذا سمايات زبلو زلوا قال تري وخلهم كم زبلكهم أبناء بابلون تالمود زبحال متحف على إسرائيلاويان أبناء بابلون تالمود زبحال إسرائيلاويان صحفوا وحد حساب كتير يخلهم تايلهم ومسيركم إذا جوزاو زخونا أكلا وعالم قدم مفتقرو إجزامير عقديمو أجندان علامان حزيو أبلو بنيرو إتقابلو بزنبر حساب إتقابلو بزنبر بلان كجلت قلو جن تايجرو سماياتن مدرن تايجبر يبل فترة يبلو مالتي إذا خا تالمود ناي بابلون تالمود زبال بايزوي
ታልሙድ ኢልኩም ሰርች ግበሉ ታልሙድ ማለት ካብ መጽሐፍ ቅዱስ ወፃኢ እስራኤላውያን ዝቕበልዎ መጽሐፍት ኣለዉ ብዙሕ መብራህርህ ዘለዎ መጽሓፍ ኦፍ ኮርስ ካብ መጽሐፍ ቅዱስ ኣይበልፅን ምክንያቱም ሰብ መጽሐፍ ቅዱስ ዝጋጨ እንተኮይኑ ይንቕበሉ ነገር ግን መጽሐፍ ቅዱስ ሞር ዘብራህርህልና እንተኮይኑ ግን ንቕበሎ ኢና ማለት እዩ ስለዚ ኣብ ታልሙድ ኢሎሞ ዘለዉ ምዕራፍ 53 ሰለዚ ምዕራፍ 54 ቁጥሪ 1 ማለት እዩ ቅድሚ ምስራት ዓለም ዝተዳለው 7 ነገራት እግዚአብሔር አዳሊ ነይሩ ይብሉ እስራኤላውያን በታልሙዶም ንሱ ከዓ ተቀደማይ ቶራ ካብ ዝብሎ ከዓ እዚ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉልና ዘሎ አቀዲሙ እግዚአብሔር አዳሊው ዝነበረ ናይ ባዕሉ ፕላን ተገበረልና እዩ ክገልጸልና እዩ ኢሎም ያምኑ አነ ግን ካብኡ ዝሓለፈን ካብኡ ዝተሳገረ ነገር ክነግረኩም ኣብዚ ቶራዚ እግዚአብሔር ወዱ ክርስቶስ ኢየሱስን ክገልጸልና ይጽሒፎ ዘሎ ሃሌሉያ ጎይታ ይባረክ ምክንያቱም በመጀመርታ ዝብል ባዕሉ ትሪኦ ከለኹም ዛዕባ ክርስቶስ ሪፕሬዘንት ዝገብር በመጀመርታ ዝብሎ ዘሎ በመጀመርታ ዝብሎ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 ቀዳይ ዘባርአና ማለት እዩ እንታይ ላሪና ይርና በመጀመርታ እግዚአብሔር ማን በመጀመርታ ቃል ነበረ ይለውምሽ እቲ ቃል እንታይ ገይርዎ እቲ በመጀመርታ ዝነበረ ቃል እግዚአብሔር በቲ ቃል ገይሩ እንታይ ገይሩ በመጀመርታ እግዚአብሔር ሰማያትን ምድርን እንታይ ገበረ ፈጠረ ስለዚህ ሰማያትን ምድርን ንመን ማግኒፋይ ዝገብሩ ይለኩም ኣለኹ ነቲ ቃል እቲ ቃል ካብ በመጀመርታ ዝነበረ እቲ በመጀመርታ ዝነበረ ካመን ኣብ እግዚአብሔር ዝነበረ ምሽ እቲ ኣብ እግዚአብሔር ዝነበረ ካመን እግዚአብሔር ዝነበረ ንሱኻ ቃል ስጋ ኮይኑ እንታይ ዝበለ ዝተገልጸ አምላኽ ሰብ ኮይኑ ዝተገልጸ አምላኽ ኣብ ሞዳቱ ስሙዑን ሕጂ እግዚአብሔር መጀመርያ በፍጥረታት ነፍሱና ገለጸ ንወዱና ገለጸ ንክርስቶስ እናኽበሮ ይመጽ እግዚአብሔር ዳህራይ ሰባት አንደርስታንድ ስለዚህ ይገበሩ መወዳእታ ግን ካብ ፍጥረት ዝሓለፈ በዓሉ ተገሊጹ ማለት ሃሌሉያ ክብር ለኢየሱስ ይሁን በዓሉ ተገሊጹ አምላኽ ማለት ሰብ ኮይኑ በሰብ ሳይዝ ተገሊጹ ማለት ታሶ ፍሪዞ ብሎ ክርስትና እዚ በሰብ መልክዕ ዝተገልጸ እግዚአብሔርና ንኣምን ንሕና ፍጹም ሰብ ፍጹም አምላኽ ዝኾነ ሰብ ጥራይ ከይን ብሎ አምላኽ እውን እዩ አምላኽ ጥራይ ከይን ብሎ ከዓ ሰብ እውን እዩ በባህሪ በክልተ ባህር ዝተገልጸ በሰብነቱን በአምላኽነቱን ፍጹም ሰብ ፍጹም አምላኽ ከይን በክልተ ባህር ዝተገልጸ በመንነቱ ግን ወደ አምላኽ ዝኾነ ወልድ ዝኾነ ማለት እዩ ወይታ ይባረክ ንሱ ኢና ንመሃዘልና ኣብዚ ቃል እዚ ማለት እዩ ስለዚ እቶም እስራኤላውያን ከም ዝበልኩም ቅድሚ ምስራት ዓለም ዝነበረ ናይ እግዚአብሔር ሓሳብ ክገልጽ ዝደለ አቀዲሙ እዘን ቶራ ዝበሃላ ቶራ ማለት እንታይ እዩ ሓሙሽተ ናይ ሕጊ መጽሓፍቲ ማለት እዩ ምሽ ካብተን ሓሙሽተ ናይ ሕጊ መጽሓፍቲ ሓደ እንታይ እዩ ኦሪት ዘፍጥረት የነገር ጅማሬ ማለት እዩ ናይ ፍጥረት ጅማሬ ናይ ተውልድ ዝሓረግ ጅማሬ ናይ አቦታት ዘርኢ ጅማሬ ምክንያቱም አቦታት በሙሉኦም ተግረኽሙ አብዮም ትረኽቦም ኣብ ዘፍጥረት ከም ትረኽቦም እንክሉድ እስራኤል ያዕቆብ ማለት እዩ ናይ እስራኤላውያን ታሪክ ዝጅምረሉ እንኮ ዘፍጥረት እኮ ምሽ ነው ሓደ ሰብ ነይሩ እኮ እዩ መን ያዕቆብ ዝበሃል ግን ክልተ ነገራት እናነጻጸረ ዝሪኦ ነገራት አሉ ካል ኔክስት ክንበጽሕ ከልና ሆሪአኩም እንታይ እንዳበለ ይመጽ እግዚአብሔር መጀመሪያ ምሽ አብርሃም ይስሐቅን ያዕቆብን ይስሐቅን እስማኤል ማለት እዩ እስማኤል አቀዲሙ ተወሊዱ ግን እግዚአብሔር ምስ እስማኤል አይኮነን ላይ ገይሩ ምስ መን ገይሩ ምስ ይስሐቅ ማለት ማን እዩ ናይ ክርስቶስ ምሳሌ እስማኤል ናይ ምን ምሳሌ ናይ አዳም ምሳሌ ናይ ምድራውነት ምሳሌ ናይ ጦረኝነት ምሳሌ ናይ ጻዕር ምሳሌ ክርስቶስ ናይ ምንታይ ምሳሌ ናይ በረኸት ምሳሌ ሕጂ ባዕሉ ትሪኦ ኣለኹም ከመይ ይግለጽ ከም ዘሎ ሃሌሉያ በኢየሱስ ስም ዓይንትና ይብራ ሃሌሉያ ይበር በቃ ስኮ ክርስቶስ ባዕለን ዘን መጽሐፍቲ ብዛዕባ ኤን ዘዛረባ ዝበለና ክርስቶስ ስቂል ይኮ አብሊጡ ይኮነ ተዛሪ ናይ ባሐቂ ተዛሪ ሰባት አይተረድኡ ነይሮም አይተረዳኹም ምን ኢሎም ኢየሱስ ስለዚህ ናብ ሓሳበይ ክምልሰኩም ከለኹ ሸውዓተ ነገራት ካብ ዝብልዎ ነታ ሓንቲ እንታይ እዮም እዚ ኣርባዕተ ማን ሓሙሽተ ፔንታቶክ ዝብልዎ ወይ ከዓ ቶራ ዝብልዎ ቅድሚ ምስራት ዓለም ነይሩ ኢሎም እዮም ዝኣምኑ ሳቶም እዚ መጽሐፍ ቅዱስ ሓሙሽተ መጽሓፍቲ ምሻሎ ኦሪት ዝበሃላ መዓዝ ነይረን ኢሎም ይኣምኑ ሳቶም ቅድሚ ምስራት ዓለም ነይሩ ኣነ ግን ቅድሚ ምስራት ዓለም ኣብ ልቡ ዝነበረ ሓሳብ ኦፍ ኮርስ እዩ ግን ንሳቶም ኦፍ ኮርስ ተጻሒፉ ዝነበረ ሰማይ ሲ ዳሕራይ ታገይርዎ እግዚአብሔር ንሙሴ ባዕሉ ተጽሒፍዎ ዝነበረ ሰማይ ቅድሚ ምስራት ዓለም ጽሒፍዎ ዝነበረ እዩ ኦሪት ታገይር ጽሒፍዎ ንሙሴ አረዲኦ ጻሓፍ ኮይኑ ስለዚህ ሓድሽ ነገር አይኮነን ማለት ነው እስራኤላውያን ከም ኢሎም ዝኣምኑ ዘሎ ኦኬ ንሕና ካብኡ ዝሓለፈ ንእመን ካብኡ ዝሓለፈ እንታይ ንኣምን ቅድሚ ምስራት ዓለም ኣብ እግዚአብሔር ልብ ዝነበረ ኦፍ ኮርስ እተን ፔንታቱክ ጊዜያዊ ናይ ክርስቶስ መግለጺ ወላዳ አይኮና እምበር በቲ ናይ ጊዜያዊ መግለጺ ግን ዘለዓለማዊ ዝኾነ ክርስቶስ ዝገልጽ ተሪሃ ሃሌሉያ ክብር ንኢየሱስ ይሁን ምክንያቱም ሓድሽ ኪዳን ዝበለጸ ላይት ረኺብና ኣለና ንሕና
ካብ እስራኤል ዝሓለፈ ሰማይን ምድርን ቅድሚ ፍጣሩ ዝነበረ ፈጣሪ መጽኡ ዝነገረና ነገር አለ እንታይ መጽሐፍቲ ያቀዲመን ተዘጋጀን ወላ እንተ ነበራ ብዛዕባ ኤን ዝዛረባ ግን ብዛዕባ ኤን ክምስክራ መጽየን ተገሊጸን ስለዚህ ተቀደማይ እንታይ ብልዎ ከም ዝበልኩም ቶራ ወይ ከዓ እዚአን ሓሙሽተ መጽሐፍቲ ነይረን ቅድሚ ምስራት ዓለም ይብልዎ ሸውዓተ ነገር እዮም ዛረቡ እቲ ካልኣይ ቶሺባ ንስሓ ቶሺባ ማለት ንስሓ ማለት እዩ ንስሓ ነይሩ ንስሓ ማለት ግሬስ ማለት እዩ ምሕረት ማለት እዩ ቅድሚ ምስራት ዓለም እግዚአብሔር አዳሊዎ ዝነበረ እንታይ ነይሩ ኢልዎ ቶሺብ ዝብሎ ሳቶም እንታይ ማለት እዩ መርሲ ኤንድ ግሬስ መርሲ ኤንድ ግሬስ ግን ንሕና ንዓና መን ይንሱ ሕጊ ብሙሴ ተዋሂቡ ነይሩ ምሽ ጸጋን ሓቅን በመን ኮነ በክርስቶስ ኮነ ስለ ጸጋ መን ማለት እዩ እስኪ ምሳይ ብሎ እስኪ ጸጋ ክርስቶስ ይበል እስኪ ምሕረት አምላክ ክርስቶስ ይበሉ حق أملاك كريستوس يو هاللويا يسي بتيهم ما نيرم كيف جن زي ترد ونقرن ساتهم كن تمسيح أي فلتون of course شاب عايز زارب ونقرن له مودعته قد مسرات عالم نتمسي ستوها بالسماء اللي يوم زعم سمو جنا قد مسرات عالم توهاي ونيري يوم زعم سلسة توشيبا نسها محرت أجا حق مالتي حراي سالساي جنن زبلونا قرال جنة مالتي بأتم بناهنا مالتي وانقوا جنة كأقر مسرات عالم إجزابير عدالي وصل زنبرة تأقر مسرات عالم زنبرتنا إجزابير بلان كأ انت خوينا تجليت أيلي ممزام نحن هذا جنة نمن مسكر كويني أتجليتها نايم المثالية ناي كريستوس مثالية هاللويا جنة مالت انتهي مالتي إيدن جنة مشيلو جنة مالت جاردن مالتي جنة مالت نهاية كل تبوتها مالت نهاية كل تي نهاية سنة يزخونات كل تبوتها مالتي إيدن مالت كأنا يدست تبوتها مالتي هاللويا the place of joy هاللويا من يمسكم الحجنا وعيمهم طلوا زناق حسن من يمسكوا زلوا جنة هي منيو جنة هي يسوع هاللويا جنة هي يسوع نو مش لا ليلي ها جنة سما يسكي هدرس جنا الطبق جنة مش لا جنة ما نو يسوع عندي اتوانا كو يسوع سلزلو يجنة دس بلا نمبر كو زخونا أتكلت سلزلو كي يكونن كو أتكلت زلو ده خميس بلا أتكلت سلومون ده صريحين بلا جنة صريحة كو يسلم جن أفت صرح جنة صرح سلومون جن يسوع بلا سلام انت يسب سلزو ده እግዚአብሔር ይመስገን ገነታችን ኢየሱስ ነው ሃሌሉያ we will see ገነት ኩን ሪኢና ታይል መጽሐፍ ሲልኩም ካብ ኤደን ከአ ንገነት ከሰቲ ወሐዚሽ ሩባታት እንታይ ይገብር ነበር ይሉ ይወጽ ነበር እቶም ሩባታት ብሙሉኦም ክትሪእዎም ከለኹም ኣብ ሓድሽ ኪዳን ዝተገለጸ በአይ ዘአምን ናይ ህይወት ወሐዚ ማያት ሩባታት ሃሌሉያ ናይ ህይወት ማይ ኢሎም ኢየሱስ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 7 ቁጥር 37 ዘሎ ሐሳብ ማለት እዩ ካብውሽጡ እንዳገብር ይሉ ሳይታይ ብለና ለኢየሱስ ኣብ ኤደን ገነት ተፈጢረን ዝነበራ ወሐሲ ማያት ብዛዕባ በአይን ዘአምኑ ሰባት ምሳሌ እምኔሮም ሕጅግና አካል ኮይና አነ መጽ የለኹን አይእሙኑ እዩ ማለት ነው praise god amazing brothers ወላ መስቀል ዘሎ ሐሳብ ራእይዎ ኣብ መስቀል ዘሎ ካብት መቅደስ ታይወጽ ነይሩ ይሉ ወሐዚ ሩባታት ማይ ይወጽ ነበር ይሉ ናይ ፎስ ማይ ዝወጽ ነይሩ ዳህራይ ናበይ ይፈስስ ነይሩ ይሉ ናብቱ ሙት ዝኾነ ባሕሪ ይፈስስ ነበር ይሉ ሕዝቅኤል ምዕራፍ 47 ማለት ምስ ፈሰሰ እንታይ ገይርዎ ይሉ መጽሐፍ ዝዛረብ ከሎ እቲ ሙት ዝነበረ ባሕሪ ዓሳይ ነበሩን እንስሳታይ ነበሩን ሙት ስለ ዝነበረ ማለት እዩ እዚ ኸኣ ማለት እንታይ ማለት እዩ ምድሪ ካብ ውድቀት ዝተልዓለ ሙታት ሰባት ዝተኣከቡላ ዓለም እያ ነይራ ነገር ግን ካብቲ መቅደስ ማለት ካብ ክርስቶስ እዚ መቅደስ ኣፍርሶዎ ምሽ ኢልዎ ኢየሱስ መቅደስ ኣምላኽ መን እዩ ክርስቶስ እዩ በመንፈሳዊ መዓልቲ ክትስኢ ከም ዝበለ ኢየሱስ ስለዚህ ካብቲ መቅደስ ማለት ካብ ክርስቶስ ዝፈስስ እንታይ ኣሎ ኢልዎ ወሐዚ ማይ ናይ ህይወት ማይ ምስ ፈሰሰ እቲ ሙት ዝኾነ ባሕሪ ተፈውሲ ይብል እሞ ዓሳታት ከኣ ሃብ ይብል ዓሳ ማለት እንታይ እዩ ዓሳ እንታይ ደጊም ኢልዎን ጴጥሮስ ምሽ ናይ ዓሳ ጥመ ገፋፍ ነርካ ደጊም እንታይ ገፋፍ ገብረካ ሰባብ ገፋፍ ሰብ ገብረካ ስለዚህ ዓሳ ተባሂሎም ዘሎ ናይ ሰባት ናይ ዝደሓኑ ሰባት ምሳሌ ማለት እዩ ዓሳ ከኣ ህይወቱ ኣበይ ዘሎ ኣብ ህይወት ባሕሪ እዩ ዘሎ ናይ ኣማኒ ህይወቱ ኣበይ ዘሎ ኣብ ክርስቶስ እዩ ዘሎ ሃሌሉያ praise god ካብ ክርስቶስ ወጣት ነብር ኣይትኽእል ማይዘው ቁርብ ውፅእ ኢልካ እንድሖም ፈቲና ክምለስ ተበልካ ፈርፈር ኢልካ ኢኻ ትምለስ ፈርፈር ክብል ከሎ ዓሳ ሪኢኹም ኣለኹ ወይ ጎይታ ካብ ከሎ እጅኻ ይልምልሰካ ማለት እዩ ክትወፅእ ክትነብር ኣይትኽእልን ካብ ኢየሱስ ወፅእ እዚ ክርድአና ዘለዎ ኣነ ካብ ኢየሱስ ወፃእ ክነብር ሓሲብ ይፈልጥ ኣይንነብርን በጭራሽ ኣይንፈልጦን ካልእ ነገር ካልእ ዓለም ናትና ዓለም ኣይኮነም ስለዚ እንታይ ክብለኩም ደልየ እቲ ሻብዓይ
ማኖ እቶም ካብቲ ሸውዓተ ተኻልአይ ሳልሳይ እንታይ ኢሎሞ ገነት እሱ ክንዘራረበሉ ኢና ኣብዚ መጽሓፍ እዚ ገነት ዝበሃላሉ ገነት ክርስቶስ ሪፕሬዘንት ዝገበረ ምዃኑ ርኢና ካልእ ገሃነም ይብሎ ከዓ ገሃነም ማለት ናይ ክርስቶስ ዘይምንባር ይባይዘው እሺ ቀለል ዝበለ ቋንቋ ነግረኩም ቃላይ ሓዊ ዝበሃል ወይ ከዓ ሰባት ዝጠፍኡሉ እንታይ እንተ ተባሂሉ ሲምፕል ብዝኾነ መንገዲ ናይ እግዚአብሔር ዘይምንባር ማለት እዩ እግዚአብሔር ኣብ ዘይብሉ ምጥፋእ እዩ ዘሎ እግዚአብሔር ኣብ ዘለዎ ምልማዕ እዩ ዘሎ ጎይታ ይባረኽ ስለዚ እግዚአብሔር ካብዚ ናይ መወዳእታ ጥፋኣት ሰባት ንኽድሕኑ እንታይ ገይሩሎም ኣሎ ክርስቶስ ይኹሎም ኣሎ ሰባት ግን ኣይተቐበሉን ዝተቐበልና ንሕና ግን እግዚአብሔር ይመስገን ካብዚ ናይ መዘላለም ጥፋት ድሒና ኣለና ማለት እዩ ሰዓኽን ዘራረበሉ ኢና እቲ ዓሚቕ ዝብሎ ዘሎ ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጥሪ 2 ዘሎ ሓሳብ ምሻሎ ጸልማት ከዓ ማዕምቕ ነበረ ዝብሎ ቃል ኣሎ ምሽ ንዕኡ ሪፕሬዘንት ገይሩ ዘሎ እዚ ማለት እዩ ባዕሉ ተዓሚቕ ባዕሉ ከዓ ዳሕራይ እንታይ ክገብር ኢሉ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ናብ ቀላይ ባሕሪ ክድርበ እዩ መወዳእታ ክህልዎ እዩ ክፍረዶ እዩ ስለምንታይ ናይ እግዚአብሔር ተፈጥሮ ስለዘይኮነ ናይ እግዚአብሔር ሓሳብ ስለዘይኮነ ኦፍ ኮርስ እስራኤላውያን ብዛዕባ እዚ ጉዳይ ክዘራረቡ ከለው ኣህዛብ ነዚ ገሃነም መቀጻጸለ ሓዊኦም ኢሎም እዮም ዝኣምኑ ብዛዕባ ንትፈልጡ ዲኹም ስኻ እስራኤላዊ ሃሌሉያ በሎ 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 እስራኤል ትብል ዘለኻ ስኻ ንዓኻ እንታይ እዮም ዝብሉ ሳቶም ኣህዛብ ማለት ናይ ሲኦል ሓዊ መእጎዲ መቀጻጸሊ ትኽክል ትግርኛ ዕንጨይቲ ማለት እዩ ያ ከምኡ እዮም ዝኣምኑ ግን እግዚአብሔር ይመስገን ስለ ኢየሱስ ሃሌሉያ ስለ ኢየሱስ እግዚአብሔር ይመስገን ፕሬዝ ጋድ ናብ ዘላለም ህይወት እቲና ግን ኢየሱስ ኦኬ ስለዚ እቲ ራብዓይ እዩ ሓምሻይ እንታይ ይብልዎ ካፍያ ይብልዎ ካፍያ ካቦድ ይብልዎ ካፍያ ካቦድ ናይ እግዚአብሔር ናይ ክብሪ ቦታ ማለት እዩ ናይ ክብሪ ዙፋኑ ማለት እዩ እዚ ከዓ ናይ ክብሪ ዙፋኑ ኦልሬዲ እግዚአብሔርን አዳም ሪፕሬዘንት ገይሩ ሂብዎ ነይሩ ናይ ክብሪ ዙፋኑ ነገር ግን ኣይጸበይ ኣይሓለወን ስለዚ ናይ ክብሪ ዙፋኑ ትኽክለኛ ኮይኑ ናይ ክብሪ ወራስ ኮይኑ ዝመፀ መን እዩ ወዲ ክርስቶስ ይምሽ ዕብራውያን ምዕራፍ 1 ቁጥሪ 6 7 ክትሪእዎ ትኽእሉ ኢኹም አዳም ኩሉ ነገር ተዋሂብዎ ክገዝእ ተዋሂብዎ ነይሩ ኩሉ ኣብ ትሕቲ እግሩ ዝግዘአሉ ዝብል ቃል ኣሎ ምሽ ናይ ክብሪ ኣኽሊልካ ሂብዎ ዝብል ቃል ኣሎ ነገር ግን ሕጂ ከም ዝተገዘአሉ ግን ኣይንርኢን ስለምንታይ ስለዝወደቐ ኢሉ ዕብራውያን ጸሓፊ ነገር ግን ትሕቲ መላእኽቲ ኮይኑ ዝመፀ ኢየሱስ ክርስቶስ ብእግዚአብሔር ጸጋ ዝተለዓለ ካብ ሞት ተሲኡ ጥራይ ኣይኮነን ሃሌሉያ ብዙሓት ውሉድ ናብ ክብሪ ከምፅእ ከሉ ዝብል ቃል ኣሎ ንብዙሓት ውሉዳት ማለት ንዓይንዓኻን ማለት እዩ ስለዚ እንታይ ክዛረብ ደልየ ዘለኹ እዚ ናይ ክብሪ ዙፋኑ ሪፕሬዘንት ገይሩ ዝነበረ እውን ኣሎ ኢሎም እዮም ዝኣምኑ ሳቶም ሓምሻይ ሻድሻይ ቤተል መቅደስ ይብልዎ ቤተል መቅደስ ማለት ቤተ መቅደስ ንብሎ ንሕና ማለት እዩ ቤተል መቅደሱ ዝብልዎ እዚ ቅድሚ ምስራት ዓለም እግዚአብሔር ኣዳልይዎ ዝነበረ ኣብ ልቡ እዮም ዝብሉ ትዝክሮ እንትኾንኩም ንሙሴ ልክ ኣብቲ ኮሬብ ተራራ ወይ ከዓ ኣብ ከረን ክዛረቦ ከሎ እንታይ ኢልዎ ከምቲ ኣብ ጎቦ ዘረኣኹኻ ጌርካ ክትሰርሓ ተጠንቀቕ ትብል ቃል ኣላ ምሽ ብዛዕባ እንታይ ብዛዕባ እቶም መራኸቢ ድንኳን ማለት እዩ ብዛዕባ መሕደሪ ድንኳን ወይ ከዓ ብዛዕባ ታቦት ማለት እዩ ከመይ ጌርካ ክትሰርሕ ከም ዘለካ ስለዚ እንታይ ኢልዎ ኣቐዲሙ ቅድሚ ምስራት ዓለም ዝነበረ ሓደ መቕደስ ኣርእይዎ ኣሎ ማለት እዩ እቲ መቕደስ ከዓ ኣብ ራእይ ዮሃንስ ተኸፈተ ዝብለና ኣሎ እቲ መቕደስ ግን ናይ ምን ሪፕሬዘንት እዩ ክንዘራረበሉ ኢና ኣብ ፔንታቶክ ስለ ዘሎ ናይ ክርስቶስ እዩ ናይ ክርስቶስ ሂዝ አወር ቴምፕል ኦፍ ጋድ ሃሌሉያ ንሱ ናትና ናይ እግዚአብሔር ቤተ መቅደስና እዩ ንሱ ቤተ መቅደስና ኮይና ናብኡ ምእታው ረኺብና ብመን በስጉኡ ኢና ኣቲና ኣለኹም ሰ ብናይ መን ስጋ ብናይ ክርስቶስ ኢየሱስ ስጋ ማለት ብዘይክደን መጋረጃ ናይ ክርስቶስ ስጋ ናብ ቤተ መቅደስ ዘእቱ መጋረጃና እዩ እዚ መጋረጃ ግን መስዋዕቲ ዝኾነ መጋረጃ እዩ ስለዚ ቀጥታ ብኢየሱስ ክትመፅእ ከለኻ ናብ ቅድስቲ ቅዱሳን ኣቲኻ ማለት እዩ በበይኻ ትሓልፍ ግን በቲ መቅደስ ኢኻ ትሓልፍ እቲ መቅደስ መን እዩ ክራይስት ኣይተረድእዎን ኮ ነጊርዎም ኮይ ነይሩ እዚ ቤተ መቅደስ ኣፍርስዎም በሳሳይ መዓልቲ ከተስአ ኢልዎም ከሰርሖ ኢልዎም እሺ እንታይ ኢሎም ሞ እዩ ዝብል እዚ ክንደይ 40 ገለን ዓመት ዝወድአ ቤተ መቅደስ ተሓደሰ ማለት እዩ ንስኻ ከመይ ጌርካ መበሳሳይ መዓልቲ ኢሎም እቲ ሓንቲ ዝኸሰሱልኻ እዚ መቅደስ ኣፍርስዎ መበሳሳይ መዓልቲ ክሃንፀ ኢሉ ስለ ዝነበረ እዚ ሓሳዊ መሲህ ኢሎም ሓሳዊ ሰብ ኢሎም ኢየሱስ ግን ብዛዕባ ሰብነቱ ይዛረብ ነበረ እምበር ይብል ምሽ ብዛዕባ ቤተ መቅደስ ኣይነበረ ስለዚ መቅደስ ሆሊ እንታይ እዩ ሆሊ ቴምፕል ኦፍ ጋድ ዝበሃል ኣይና እዩ እንተተባሂሉ ክራይስት ማለት እዩ ክርኤና እሱ ሻብዓይ የመሲሁ ስም ወይ ከዓ እንትና የመሲህ ስም መሲህ ስም ቅድሚ ምስራት ዓለም ተዳልዩ ዝነበረ ንእግዚአብሔር ስፔሻል ንዓቶም እዮም ዛረቡ ንዓና ንእስራኤላውያን እዩ ዝባይ ብኩርዓት ማለት ንዓና ንእስራኤላውያን ዝተዳለወ መሲህ ኣለና ንጉስ ቅድሚ ምስራት ዓለም ተዳልዩ ዘሎ ኤሎሂም ዘዳለወልና ኢሎም ፅበይዎ ዘሎ
ذكر وديهم يساب زمدرهم ملالس كله اتقدم يحطهم زنبر حطون تاي منقستها معازي خان تاي تكبر تملس كلا ينقر قبلوا زي كقالوا مغنيات كان تاي مسيح متصخله ببيت منقست بفراس بخبري تعجبه متصيلهم تصبيه منيرهم نسو ግን ካብ ገሊላ ይመጽ ካብ ገሊላ ጥራይ ምጽ ይኮነን ካብ ድንገል ተወሊዱ ጸራብ ኮይኑ ጸራብ ተረዲኩም አለው ናይ ፈርኒቸር ሰራተኛ ኮይኑ ዓቢ አሜዚንግ ሰማይ ምድር ዝፈጠረ ኮይታ እንዳ ፈርኒቸር ክፍሕ ከለ ይኻትረኽቦ ይፈሕ ማለት ወደ ዮሴፍ ተባሂል ማለት ግን ሰማይ ምድር እንታይ ዝገበረ ዝፈጠረ ከመይገርም ቅበሉ ሆልዚ ግን حقهم كويم ግን ኮሙ ይخመጽን አለው ዝመጸሉ ምክንያት ቀዲሙ ግን ንዓና መስዋዕት ኾውን እዩ ዳሕራይ ከነግስ ከሎ ግን ከምቲ ዝበልዎ በኽብር ክምለስ ይሃለሉያ በኽብር ክምለስ በኽብር ክግለጽ ይሽል ማለት እዚ ኸ አፍተን ሓሙሽተ መጽሐፍቲ ዘሎ ሚስጥራት እየን ዘለዋ ማለት ስፔሻል ብዝፍጥረት ካ ክንሪኤና ማለት እዩ ኦኬ ከምንተ ኮይኑ ተሎ ኢልና እስከ ሓደ ሓሳባት ዘራረብ ስፔሻሊ አንተ ወዝ ነገርኩም ነገር አላ ትንክፍ ዘበልኩ አንተ ያነሳ እግዚአብሔር ሰማያት ፈጠረት ብል ሓንቲ ሚስጥር ሳትንክፋ ቢልና ቀጥታ ነው አንተና ቤና ንኸይድ እግዚአብሔር ሰብ ከመልኩዑን ብምስሉን ፈጠረ ምስበለ ባረኾም ትብል ቃል ፎከስ ክንገብረላ ባረኾም ሃሌሉያ ባሪኽና እግዚአብሔር ባዕሉ ባረኾም ይዝብል ባይዘው ቀጥታ ካብ እግዚአብሔር ውሽጥ ዝወጽ በረኸት ማለት ኖት ካብ ሰብ ዝኾነ በረኸት ኖት ካብ ዝኾነ ሰንበድ ዝኾነ በረኸት ምክንያቱም ካብ ሰብ ዝጀመረ በረኸት ብሰብ ይዝውዳ ካብ እግዚአብሔር ዝኾነ በረኸት ግን ዘላለማዊ ፕሬዝ ጋድ እንታይ ይብለና እስከ ብዛዓት ሰማያት ክንግረኩም ቁጥር 6 ንኺድ ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጥር 6 አምላኽ ድማ ነማያት ካብ ሰማያት ዝፈሊ ጠፈር ኣብ መንጎ ማያት ይኹን በለ ኣብ መንጎ ማያት ወዳይ ካብ ዝነገርኩም እንታይ ገበረ ኢሉ ጠፈር ፈጠረ ጠፈር ገበረ ኣብ ጠፈር ዝበሃል እዚ ከምዚ ዝሪእዎ ዘለኹም እዚ እንታይ ዝበሃል ትግርኛ እዚ ጣራ እንታይ ዝበሃል እዚ ኮሎን እዚ ኮይኑ ከምኡ ገይርኩም ረኣይዎ እግዚአብሔር ኮሎን ሰማይ ገይሩ ክፈጥሮ ከሎ ኣብ ልዕሊ ኮሎን ካልእ ማይ ኣሎ ኣብ ትሕቲ ኮሎን ካልእ ማይ ኣሎ ዳሕራይ ምድሪ ኣላ ኣብቲ ምድሪ ዘሎ ማይ ናብ ሓደ ቦታ ይተኣከብ ኢልዎ ዳሕራይ የብስ ከኣደረቕ ምድሪ ይኹን ኢልዎ እዚ ምድሪ እዚ ማለት እዩ በዚ ከዓ ባሕር ኣሎ ምድሪ ምክንያቱም ብዙሕ ፐርሰንቷ ማይ ስለ ዝኾነ ማለት እዩ ዳሕራይ ግን ኣብዚ ጠፈር ትብለኩም ዘለኹ ሰማይ ማለት እዩ ብልዕሊ ከዓ ማያት ይኹን በለ ዝብል ቃል ኣሎ ዛት ሰዋይ ኣብዚ ናይ ኖህ ጥፋት ግዜ ዝናብ ጥራይ ኣይኮነን ዘኒቡ ናይ ሰማይ መስኮታት እንታይ ገበሩ እዩ ዝብል ብራዘር መስኮት ተኸፊት ነይሩ መስኮት ማለት ፍንሽትራ ማለት እዩ ናይ ሰማይ ፍንሽትራ ተኸፊት ነይሩ ዳሕራይ ካብ ላዕሊ እውን ውሕጅ ይወርድ ነይሩ ማለት እዩ አሜዚንግ ዳሕራይ እንታይ ክብለኩም ደልየ ግን እግዚአብሔር ከዓ ሰማያት ከዓ እንታይ ገበሮ ይብል ሰርሐሉ ጠፈራት ንሕና ዝተገለጻልና ክልተ ጠፈራት ኣለዋ ንሰን ከንታይ እየን እታ ወርሕን ፀሓይን ትብል ንዓና ስለ ዝምልከታ ንሳተን ማለት ብቀትሪ ስለ ዘብርሃልና ምሸት ከዓ ስለ ተብርህ ወርሒ ኩሉ ግዜ ካብ መን ፀሓይ ትወስድ ብርሃን ትወስድ ካብ ፀሓይ ትወስድ እታ ፀሓይ ናይ መን ምሳሌ አይና ነርና ናይ ክርስቶስ ኣብ ተሓዳሽ ሰማይን ምድሪ ክዛረብ ከሎ ፀሓይ የልያን ወርሒ የልዮምን ኢልዎ ምሽ ባዕሉ ትበጊዕ ወይ ከዓ ትገንሸል ታያም እዩ ብርሃኖም እዩ እታ ወርሒ ካብ ፀሓይ ልክዕ ብርሃን ከም ትወስድ ቸርች ከዓ ኣብዚ ዓለም ፀልማት ዓለም ዝበሃል ለይቲ ማለት እዩ ለይቲ ማለት ደቂ ለይቲ ዝኾኑ ሰባት ኣለዉ ነቶም ደቂ ለይቲ ዝኾኑ ከዓ ኣብ ከረን ዘላ ቤተ ክርስቲያን ሃሌሉያ ክትሕባእ ስለ ዘይከኣላ ኢሉ ፀሓፋ እንታይ እያ ማለት ወርሒ ካብ መን እያ ትወስድ ከም ዝበልኩም ወርሒ ናይ ቸርች ምሳሌ እያ ወርሒ ፀሓይ ተዘይሃልያ ብርሃን ኣይትህብን ببعلا برهان كتباي تخل كابيات توسد صحي كاب صحيات توسد برهان حيل توسد the same church بناي بعلا صعري بناي بعلا قلبت أبز متر تبرع يدخل كاب مني توسد برهان ناب كريستوس زور مسؤول مشيرو متحف مجارج الله هاللويا ده هراي كان دايلو الحق زارب كله ناي قويتا خبري كم مستيات النابلج لجنا هاللويا بيسوس سم ببلج لاج هنا لكم praise God قل كتاب لج قل سيل كام ببلج لاج زيت يكون نزب لاج لجالك زخون سبات على بق موجوس مسلم زخون زيت مكباي زخون زيت تلقلي كابس يخمن موجوس يكون موجوس زي الرأي قل كأزجزي السخانة يسقى هاللويا إذا موجوس زخاء قربكم من بكات كباتها تلاقي قالت أقروي تقام كمان فشو زبالة زخون سب قرب بالكاتري أهلها بزعبك رايس زارب كله زخون زجز سبيريت هالو هاللويا انت مالتي خابلك هاي جمرنا اغزابير موجوس مالتي يا زغز سبيريت مالتي سون رينا اب ادم ينيرس منفس زي بايزو دحراي نا اغزابير ጸጋ በክርስቶስ ካ ተገልጽና مالتي ادم ግን አይተቀመሩ ሚስጌሮ سون رينا ስለዚህ እንታይ ያخزار ብል ዘለኩ ተሐሳበይ እቲ ሰማያት ዝብለኩም ዘለኹ
رأيو تاي كم زبلنا قصر شوعته أملاخ نتطفر جبرو طفر رأيو طفر مالتي مالتي أبز تري وصل لهم كولن أبز تري وصل لهم لعلي مالتيو أمبولات مش تفطير ماله أمبولات تسرع مالوش مثالي ها حنت أمبول صحي أنت خوينا تياخا أنت ورحي تنكالت كأخواخبتي كواخبت قطري بلوم بايزو تذكرون لهم كواخبت نايم مثالي ها نا أبراهام تصوعوا نا أبراهام مقول أبراهام جميل كبر كله أبراهام يلو نا حجخاي تفرح يلو نعوت أسكم ساي وقبر يلو إخزابير إن أبراهام وقبر جميل مشيت مالتي كبرني أساس يهون لحرا إخزابير إن هايلو أبراهام يلو أبيت يلو سكنا بسماي تملكت يلو تملكت كواخب تريهم قطروا مسكين يلو قطروا ما يكعلم قطروا حدير توعله ولا سومن تتوها ولا عمتات كساب زموت قطري يودو من أبراهام إذا أملاخي ناتكم أملاخ هاللويا زي قطروا خواخب تزفت أنا خبرني يستزيون دا سويت إيه كنا نقول خلو أوريو زبهال كوهم زخونة مخنيات زخونة نجر سلزقات أمكا قبل عليك تقرأ مر ما يقبل أكان مالتي خبرني يستزيون سلزين تايلو متعب زارب كل رأيه سمايات قطر يلو ناي سمايات كواخب تخط قطرهم كم زي تغير يلو كم خا زرقها خم أنت هجبر يلو ناي سماي كواخب تبع المنيوم سماياوي زخوننا نحنا ناي كريستوس زرق هاللويا بيسا زرق طوع على الكائس تبع هذا كريستوس ينيرم برنا تمدراوس إيزان أي نبرة سلزين نحنا خا بيسا زرق تقطيرنا زلنا سماياوي زرق زخوننا منينا نحنا عينا أنا خومي زعم بايزو أنا جهنم كابزل له سبات من قصة سمايا زل له سبات يبوز عليه زعم أنا برسنال وبزح حساب بزح نقدر يزارم تاي زارم أرا قربات وحداتنا لعل نخيدنا بسماي وبز توصل السبات يوم قال مري بروها عنده زهونة تقصت هاللون تتقص دقيقة هكذا ترجم هاللون وتاي بارخ أب سماي زنبري بزح هاللون يعني تحرك نام مدرة ملكتي له حط مدرة ملكتي له كنت قصرة تخيل له حط عين أسكت جينا سحط عز قصر من هالحط عز قصر حط أموله تقصر يكون أنا حدا خيل حط أنت إيرك هتقصر يتغل دخيل مكاف فين ده هتقول بدك أسمع تني هذا أي تقوله هم تخيل حط تقصر يتغل سلسلة يقبل له حط ملكتي له تقصر تخيل له قصر يكيل له مدري زرقة خمس حلقة أين يزرق يجنسو مدراوي يعني سماعي لا ما أنا هجيب السماوي نازل لنا اتنت بين تايو إذا كلش فترة زلوا زيابير نمنا حسب إيمانتي سكين خريستوس إن حسب إيمانسكي كبرني يسيفون يسي نايك زيابير لب اختراه بقول لكم بزنا يزفترة تمرتي نايك زيابير حرت لب انتهينا حسب يزفتر نيروك زيابير زغونا نقل فترة بيلو تبلاشي وتتعيسو وحزينو تبعيسو مس أدام من قدر توقعيسو زرقوا خاهم دا خبروا خيرهم حريم ما خلنا أتوك زيابير تملسو نعو قدافهم لكم قالوا أنا نيابتاتكم أملاخي عايز تفلترون لكم نابن دكاتا عك زيابير تراي لكم تحسبوا نو خابز حالة فيسو كبرني يزيزون بعلامة يفتروا فترات علامة خا ودو كريستوس يش ماغنيفاي مقبال ودو كريستوس مقولها هي هاللويا قلت أبانا سلسلة فترات كله بزعبا كريستوس يبزاروا مالتي سو سمايات أب سمايات تاي جبرت أثر جبر الزبر قالوا إتم تفرات زجرمكم بتعني عدل نقطيهم كابتم تفرات ساينس وتحشوا عات نجارات كم بالكم شو منتين سوري نحنا شامنا نحنا مدري مالتي زين انتي تباهيلين صوعة بسرعة صحي زفلت بلانيتات تباهيلين صوعة خاوت اكو باش حاز قصور بلانيتات اللو እግዚአብሔር ዝፈጥሮም ፕላኔታት አሉ ካፕተን እግዚአብሔር ዝፈጥሮም ፕላኔታት ግን ተሸመንተ እተሓንቲ መርኩሪ ትበሃል ቬኑስ ትበሃል ካልአይቲ ሳልሰይቲ መሬት ንሕና ዘለና ያ ማለት እዩ ራብዒቲ ማርስ ሓምሸይቲ ጁፒተር ሳድሸይቲ ሳተርን ሻብዒቲ ዩራኒየስ ሻምነይቲ ኔፕቱነን ተባሂለን ይጽዋዓ እዘን ኩለን እግዚአብሔር ዝፈጠረን እዩ ካብዚአን ዝገርመኩም ካብዚአን ተረኺበን ዘለዋ ወፃእ ኸኣ ዘለዋ ኣለዋ ንሰብ ንደቂ ሰባት ምቹ ዝኾነ ኣነባብራ ክህባ ዝኽእላ ተባሂለን ዝተዳለያ ኣለዋ ሳይንቲስት ይበፅሓና ኣሎ ኣብዚ ሓለፈ 2 ወርሒ ንሪኦ ነርና ክወርዱ ከሉ ካብ ወርሒ ተመሊሶም ሪኢኹም ኣለኹም ትከታተሎም ነርኩም ዶ ብጣዕሚ ዓለም ሰርፕራይዝ ኮይና ትሪኦም ነይራ ማለት እዩ ብጣዕሚ ተገሪማ ማለት እዩ أنا ليت قال مرة هلو نرينا نطلع ركيسة أنا كوا زي مسكين أنا خريستوس كم تصمر إن يجيهم خور هلو هذا لو بس بعيد رأينا يكون وريدهم تباهيل مالتي أبدا I think هذا أنا سيم عارفهم مثلاً بسلام عارفهم تباهيل كيدهم يرونا بصحي نب تركة سعادة تركة بس يحلون إحنا برازيل سهلوا يا أبزينا زلنا جن إخزابير مسجد لعلة تركة زهونة ناي خريستوس يس بوزيشن على نبريز قال أبي ما نبغي رازلنا قل كرد أنا له رأيه
حدا معلت سبات فتنا طلعنا تشاينا بايزي ودي على زي قداي زي بلو برينت ودي مالهم تاعهم قبروا ابز مدري زي بق قال لكامش ابز مد تراعي زي يفلط هوتيل ابز مدري تراعي زي يفلط مزناقعي ابز مدري تراعي زي يفلط زقرمنا عالم بق سبات كنبروا زخولوا بلانيتات الله تباهيلو يمرامروا له نحنا قدمنا بغويتا مخادنا وي غويتا قدم مصو تبصيحمو حدا خبااتهم انا نسخاتكم نخيد نخونينا هاللويا بصينا مصينا እግዚአብሔር አቦና ዝፈጥሮ ስለዝኾነ ማለት በጣም ዝገርመን ግን በትናትና አቦና ዝፈጥሮ ተመራሚሮም ሲየለና እግዚአብሔር ዝባል ይልን ካይጎ አሚዚንግ حدا روسياوي መስለኒ ከይዱ ኢሉ ኢሎም ናብ ሰማይ ከይዱ መጀመሪያ ጊዜ ከይድ ከሎ ኢሎሞ ናይ አሜሪካውያን አምላኽ ሳቶም ሩሲያውያን ትፈልጥዎም ኢኹም አምላኽ የለን በዓል ኔሊ በዓል ሌኒ ያው ትፈልጥዎም ኢኹም ንሳቶም ኦሬዲ እግዚአብሔር የለ ስለዝብሉ ካብቶም ናሃቶም አይዲዮሎጂ ዝነበሩ ሓደ ከይዱ ኢሎሞ ምስከደ ናይ አሜሪካውያን እግዚአብሔር ከይደ ሰማይ ክረኽቦ እንተ ረኺበዮ በሐቅ እግዚአብሔር አለ ማለት እዩ ናይ አሜሪካውያን እግዚአብሔር ዝብሎ ዘሎ ናይ ክርስቲያናት እግዚአብሔር ማለት እዩ ስለዚህ ከይደ ክረኽቦ ተረኺበዮ በሐቅ እግዚአብሔር አለ ተዘይሃሊ ግን የለን ኢሉ ናሃራይ ከይዱ በጽሕ ምስ መፀ ኣብ ዝረአ ዘሎ ሰማይ ከይደ ነይረ ነገር ግን ናይ አሜሪካውያን እግዚአብሔር የለን ኢሉ ስለዚህ እግዚአብሔር የለን ዘይተረዳው ነገር ግን ኣብ ዝትረአ ዘለኻ ፕላኔት አይኮነን ዘሎ እግዚአብሔር አባይ አባኻኒ ዘሎ ሃለሉ እስኪ አባይና አባኻኒ ዘሎ ወለ ስልጣ ዘሎ ፕሬዝ ጋድ አውሽጥና ይዘሎ እግዚአብሔር ቀደማይ ነገር ሰኻላይ ነገር እግዚአብሔር መንፈስ እዩ ኣብ ዝኾነ ወርሕ ኸይድካ ይትረኽቦ ኣብ ጁፒተር ኸይድካ ይትረኽቦ እግዚአብሔር መንፈስ بحق بمنفسن يزملخ نزخ أخواننا خانحنا خام منفس كن ولا نيرنا داسوي خام منفس تزوليد كا أكلاو فيزيكال بزخونه من قد سلت صبي إخبار ناب زخونه عدي خد خيل كان أيك أحد أمريكا وها تمرامر ناس ساينتيست أخيدي لو مو خيدي بس حمس مسأ بتعم تدنيقو تجرب من تاي كم زبولت فلتريهم برازيل سيوا إخبار أملاخنا نحنا عيفتنا يوم سماي كيدا مسرع أخو زخون نخري أخو الله تزفت أرنا حسب كيري እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ተዝፈጠረ ሕያው ኃያል ፕሬዝ ዘ ሎርድ ስለዚህ እዚ እዩ ከርኤና ደሊ ዘሎ ዘፍጥረት ማለት እዩ ኦኬ ኮመንት ኮይኑ ቶሎይልና ናብ ብመልክዕና ብምስልና ንፍጠር ናብ ትብል ዘፍጥረት ምዕራፍ 28 26 ዘሎ ሓሳብ ክንዘራረብና ማለት እዩ ዘፍጥረት 1:26 ብዛዕባ ካ ይዛረብ ሃሌሉያ بملك እግዚአብሔርን بمثل እግዚአብሔርን ዝተፈጠረ ሰብ አይገርመኩም እንحنا ዝኾነ ተራ ሰባት አይኮናን ኦኬ ኣብዚ አስከ ሓንቲ መስመር ከስምረልኩም ይሄ ፊሊ ንስኻ ተራ ሰብ አይኮንከን እስኪ ሁላት ማን በሎ ስምና ጻፍ እስኪ አነ በሎ እስኪ ተራ ፍጡር አይኮንኩም በሎ እስኪ ክብር ንኢየሱስ ይሁን ካብውድ ቀስተል ዓለ ዝመፁ አይዲያታት እቲ እግዚአብሔር ዝኸበሮ ህይወት እቲ እግዚአብሔር ዝሰርሑ ዓብይ ስራሕ ከበላሽው ክትፈቅዱ ይብልኩምን እግዚአብሔር ተራ ሰብ አይፈጠራን አመንጎና ተራ ሰብ ይል ክብር ንኢየሱስ ይሁን هجزي بمدراو زخونة سبكو إن نزرار دلنا بتسمعياو زخونة فترة إن حدش فترة الزراينا غالب بجلاسيس نابزخون متخلنا جن متحف دزارف كلون تايلو ياو كم تفلت أو حمش تمعلت مول ونمول إجزابير فترة كل مسفترة أما برشار شيء معلت نمن فترة يبل لسه فترة يبل مش حمش تنتاي حمش تنايت أجام لكتي حمش أما بالحم شيء معلت مالتي مالتيو أما بالحم شيء معلت مول زخونة سرح صريح وديو مالتي إجزابير ها حمشته مالتنا ناي غريك قال ها يزبل ها مالتك حمشته مالتي غريس مالت حمشته مالتي غريس حمشته انت خوينو اب مبل غريس اغزابير صريح مسوده اب مبل شارشاي معلت غا ناي سب قطري اب مبل شارشاي معلت اب تصريح زودو ነገር ንخشومو نمن فطرو يبل نسل فطرو إذا ما لته بحدش كده أنت هيردنا كريستوس يسرح بزود أبنا يتأجى هوت بكريستوس حدش فترة مسكوننا أنت هيكوينا أبتو ودو زغوننا كريستوس رح تشيء من لنا praise the Lord هاللويا إذن كأندرسان قبل دولي زلوك زيادة ذكر مكم كن أنا بتعامل ذكر ما نقالات أنت أين زين أتي مبل حمش هاي معلتك زيادة صريح مسودة أب مبل شار هاي معلتها بحمش تبرخت بارهوز بالكلام بخندي برخت بحمش تبر بخندي بمنتهي مالت بحدش كده قانقا تايدي خزارب تاني بمتى مالتي بتصقى مالتي هاللويا اسكي بتصقى باروخو بل اسكي بتصقى تباري خيه بل اسكي هاللويا تصقى نا اكزيابير ملآتي برازل نا اكزيابير ملآتي تصقى قرية راس سلازن تاي يردأنا مسيلكم تابعي جمريا زلا قطع 26 مجمريا من رأيا بملك أملاخن
بمثل እግዚአብሔርን ፈጠሮም ትብል ቃል 16 አምላክ ከአ በመልክዕና ከምስልና ሰብ እንታይ ንበል ንግበር በምንታይና መልክዕና እንታይና ምስል በኋላ ባህላ እንታይ ይርዳኩም መስልኩም እግዚአብሔር ዝኾነ አየር አይኮነን ማለት እዩ እግዚአብሔር ዝኾነ ንፋስ አይኮነን ዝኾነ ዘይጭበት ዘይደስስ መልክዕ ዘይብሎ ይኮነን እግዚአብሔር ታያሎ እስኪ መልክዕ አለው በል እስኪ ንመን ይመስል እስኪ ንዓይ ይመስል በል እስኪ እግዚአብሔር ግን ንመን ይመስል ንዓይ ይመስል ንመን ማለት ጸለም ዝበለ ከማኻተይ አፍሪካዊ ገለመለ አይኮነን ንዓይ ይመስል ዝብሎ ዘሎ መልክዕ ዝብሎ ዘሎ ስፒሪቹዋሊ ምክንያቱም ቶሎ ጽገምና እንታይ እዩ ናብዛ አካላዊ ነገር ስለንመጽእ እዛ አካላዊ ስጋ ተሰሪሑ ዘለኮ ነቲ ውሽጣዊ ሰብ ሳይዝ ተሰሪሑ ልብስ እኮ እዩ ዝኾነ ብልጭ ዝበለ ብርሃን ይበኩም አለ ሆነ ሃረረ መልክዕ ዝብሎ ዘሎ መንፈሳዊ እዩ ነቲ መንፈሳዊ መልክዕና ዝብሎ ዘለኻ ኣብ ውሽጥና ዘሎ መልክዕ ናይ እግዚአብሔር መልክዕ እዩ እምበር ዝንተ ኮይኑማ ክመፀልካ ይክእል ጭራሽ ንሕና እኳ ደሓይና ሓበሻ ኣለና ፈረንጂ ቅርብ ዝበልና ኢና ናብ ናይጀርያ ተኸይድካ ዳ መልክዕ እግዚአብሔር አይመፀልካ ደጎ ስለዚህ እግዚአብሔር መልክዕ ብመልክዕ ብቀይሕ ገለመለ ተሓሲብካ ፈረንጂ እግዚአብሔር መልክዕ ዘለዎ